यो दे पुलिस वाला रूनो तवेमा चेदा पर मोटरसाइकिल च डबल सवारी भी काना नो कानून दा दे च डबल सवारी बनी सी क सड़ी दो नास्ती हो कदरे मनी दा बोझा जान पसे केने आ बोझाई बम नीचे वरतरा और ताने तबे बोझे ख्याल हमरा यानी द्रे मनी दा बोझाई पर मोटरसाइकिल आवाज़ तिदासी ऊंचा देखो आगे दासी चल बस ए शर्मे दलो दमरा गिरा बे आगे जंतलाक बमजान पचे बरबंडा खजा की दमरा गिरा बे खजे बते लास्ताव करे वावरे सुनियान बदा बीबी आयशे नामा ना अखलाई चुप शेयर चुप नामा देना या बदे बीबी आयशे सतर मुतालिया कई और खपली खज और लूना बागा के पसतर शिया तवायम चिया बदे बीबी फातिमी नुम ना आले कन्नू में आले नुद बीबी फातिमे 1700 चिमड़ा केदा वे च जमा जनाजा च दौरजी उचता न कई जमा जनाजा द शपी उचता कई च द कपन टोटा में प्रदे सड़े उनगु दाद बीबी फातिमे 17 द करबला पा खेमो के पलसम मुहर्रम लकचिदन दे द इमाम हुसैन द शहादत नंबर चवरो तो और पतुरु के घेर शो नो बीबी ज़ैनब बेख्तियार दक्षिणी न बार मंडा का चे बार मंडा का नो हजरत हुसैन चूली दा ब्राह्मण देखरे और बीबी ज़ैनब यूनी वो खेमे तेने ने और वर्तवई जो ज़ैनब कत्ता सत बेख्तियार मात शो नो अल्लाह बे जजा दर कई सवाब दे दर कई की बेख्तियार दे सतर मात और कपखपल इख्तियार दे सतर मात पड़ो अल्लाह बे सजा दर कई इमाम हुसैन अलता ते सर पे की गयो ज़ैनब कदा तलकीन कई नंस्ता मल्क तमाम द जमतोब दी खुशो दा बाजार तशे कुची बाजार आर्मी स्टेडियम शेफी मार्केट उस दर तब बड़ा डमखाना जुड़ेगी दीन प्लाजा पर 70 लाख रुपयों पर के खलक दुकान नारी अगेला बखद शॉपिंग गुलो लगी वो बाला माने की जदास्तिन दुकान की अरे खजे तोबरा गाड़े ताचूल रचे तोबरा किसी भी तोबरा चूलियो लज्जा खाड़ियां क्या नहीं एक ही ना दिया रनन जड़े हिंजिन कर दिया किसा खानी कुछ बाजारी निशे खरपस बचिया तब पक्का मखला दा अबू बकर नु माले और दा उमर और पक्का मखला दा हजरत अली नु माले बीबी साहब फातिमा चेवाते दा जहेज सो जेवरात द कजूरो द पानी दो कड़ाई पैगंबर पर गुगुन के वर्तवा चोले वे बचिया दास्ता द वादे काली दी और द चेलो द वजगने जोड़ा बबुरा शनाए वर्त पर सरवा चोला वे बचिया दादे द वादे बना रखा है विंजली जामे वरवा गुस्ते और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहला इजाब कबूल करो और जिनका वर थरकड़े के दादा हजरत अली को तब हो जहेज सो ओ अतियानु साहिबानु मोटरू न लगिया जी सजावी गो से मुंगा पे मकायो मोटर रा सजाओ शे प्लेन कुचू न राजी से बद वजीरिस्तान अला गुलना तो वाचे सो चल जाती सेबरा रवा अति सेबरा रवा खुदा दी बुनियाद बस अच्छी बुनियाद दी बेड़ा दे गरकश
سپ قهر اخته جهیز تو میچنا خاریان کا په میچنا نه پويږي چکی اور بشي وړول د پاره دای جهیز ا میچن اوسم د رسول الله صلی الله علیه وسلم د روضه مبارکه په خوا کې پراته اوسم ستاسو د دوا برکت ته چې ماته د حضور روضه ته دننه خاص زیارت کتل خدای نصیب کړي تو مسجد نبوی خادم خاص تمہیں ماخام ہوئے چې دا د دنیا بادشاہان چې راځي تاسو ورته دا زیارت لري کوي او دا دروازه لري کوي نو موږ څه ګناه کړی ده زما دې خبرې په ډېر اثر وکړو ما ته وایي یا شیخ انت منين؟ ما انا من باكستان. اللي في الباكستان منين؟ ما في الباكستان من القلل والجبل. يقال لقومنا الافريديين انا جبلي ولكن احب هذا. ما تو اذا صليت العشاء اجلس هنا. ما سخطن موسيو كده بابي جبريل شرع دل تكينا موسيو شو التزكينا استم دروازه ټولې بند شوي د حرم. جماعت وی تعال راي وستم باغ د بيبي فاطمه په میچنه را وستم په میچنه را وستم غیرت او خدا بیا هغه کړکۍ چې لري کړه درې قبرونه دي داسې دا د رسول الله قبر دی دا ابو بکر دی او دا عمر دی دواړه د رسول الله په خوا کې او دغه په غي کې پراته دي. زه په ورته کېدم دا چې رستو نه ونیو ماته جلا بس هذا کاف ملتبي زما دي دا مې جن مالي دلی دا مې جن جهیزو نن ستالور چې ودیږي یو کال ورته ستا خدا شاپینګونه کوي په دې مارکیټونو کې او جهیز ورته جوړي. د بیبي فاطمه وادم وګوره بیبي فاطمه ناوې دا حضرت علی زلمه ده او دای جهیز ده. بیبي عائشہ ناوې دا نا سنتو بیبي عائشہ ناوې دا او رسول الله صلی الله علیه وسلم زلمه ده. ابو بکر صدیق سره سو هغه خو چې سو په پیغمبر قربان کړیو جهیز ایس د لاسه ونیو د پیغمبر کور ته بوته په دې باندې عمل یو غلام غوث دروي کړو الله دې خاور د لونو واده یو ځامن نو چا ورته ډولای براولو هغه ورته نه د پیغمبر لور په زنګو کې نه دتلې زما لور په پیدا دي د میړه کو ورته په بفا کې مشبوا کوم خانانو ځای کې چې زوما هغه مخالف مو خو د غلام غوث د ایمان خبرې چې راتاو کې عقل مې وخوځېدو. نن زمونږ د مليانو د لونو د واده کارت چاپ کی وای راشي چې په دعاګانې رخصت کوي نه یو ماته ګیلاو کړ چې ته زما د لور دغه ترانه نه ما له لور دی وړوا کلویا ولا تل سکالو مالا تکړه واغې ته د دعا ضرورت په دې بنیاد باسه. بیا دا د وادونو کارونه غریب سره به د بد زناور بچي دا ځکه ویم چې نه مې په خپل لونو کې داسې کړی دي او نه مې په زامنو کې کړی دي. د پیښور په تاریخ کې وخایي د ناستو خلکو نه زما نږدې دوستان او مرګري څوک نشته. قرآن دی وخوري چې بجلیګر مولا چا د پیښور په تاریخ کې چا په واده کې پروټای لیدلې د چا واده دا بتا صلاح پیښور خار ناصر خان اسلامی کیسٹ ہاؤس بیرون کچہری گیٹ اشرف روڈ سرائے فقیر خان د ناصر خان سره سات ملاویږي. کمې لور واده کړی دا راشي او ګډي ځامنو نکاح مې تړلې ده په خپل پر سر کړی
زامن ودونه ده ما د دوی واده شو یو سړی ما تراغه مولانا صاحب تا د دوی واده شو تا هم کوم نه ویلي مرزه چې رستا واده ته درغلې ما ویل نه ما په ما د مور حق وسه زارو ښه پولیس جرنل میټینګ غړو ما ورته دې ما سره کېنه وا مخامخ کزه پر شوما ز شیا کېږه ما ته څه ضرورت ته پنا سنتو نا سنت زنیم تنظیم اہل سنت تنظیم نا سنت مولانا صاحب ایسا کہا کریں تنظیم نا سنت زسکو مصر کی نو کپ خاندان رسول کے دا خاندان رسول دا کوسیس پہ زد زان نا خنگرم زب پسلور با زب مسلمان نے کم سپی چې د خاندان رسول په کوڅو پای سگ بوسی د مجنون خلق گفتا آچی بود پای سگ بوسی د مجنون خلق گفتا آچی بود گفت گاہے گاہے در کوہ لیلا رفت بود سپیخ پی سپائی مجنون لگیا دے لکہ دا سکے گفت گاہے گاہے در کوہ لیلا رفت بود داس پہ بکلا کلا د لیلا پا کوسا کی گردے دلو نو زد لیلا دا کسی خاور سپوم زد خاندان رسول د کوسی سپی خپې سپولو ته تیار یې او ته به ما سره هغه ابوبکر نه مني چې چاته به د ورځې په 12 بجې د اسمان له سلام راغلی په 12 بجې پیغمبر کور ته ورغی یا رسول الله خیر بې وخته راغلی وی اوس جبرائیل راغی چې ورشه ابوبکر ته زما سلام ووایه بیا اغا عمر چې په کومه ورځ اسلام راوړو د کعبې په خوا کې ولاړ دی او سوره رئیس ده وی څوک نر نن په مکه کې شته چې زما د محبوب نوم غلط والی چې سرونو انبار جوړ اغا عثمان چې د چا باندې د پیغمبر یکی بادیګری دوه لونه واده وي دوه لونه آغا عثمان چې پیغمبر ته یو سړی راغی چې یو من شات کې پکار هغه عثمان ته ورشه چې عثمان ته ورغی چې رسول الله صلی الله علیه وسلم را لګیدم یو من شات کې پکار ویلو درې قافله را روانه ده د 200 خانو او شات په انبار دي کینولو چې قافله رااله ساروان ته وای چې د مخ کې اوخنه د سړی ته من شات ورکړه وی چې جی دا قافله خو شام ته ځي او چې د بار نام من کم کی نو بیا په اوخ بار نه ټینګي ول من خو به ورکو چې بار نه ټینګيږي ټول بار ورکا ویلی جی دا اوخ داسې ده چې دا د 200 خانو قافله د پسې دي دا د 200 خانو قافله ټوله د پسې دي ویل چې دا اوخ تمن مخ کې نه لري چې 200 نه دي دا ټوله قافله ولا ورکا اغا عثمان بیا اغا علی گورا لنڈو آورے قرآن وی تلک امتن قد خلط لها ما کسبت کم خلق چمخ کی تیر شوی دی دوی دپارا با کارآمد دا دوی عمل ہوئی مرغان غنی سرو نمخ دوئی ٹھیک شو دوی دپارا کارآمد با دا دوی عملی ولکم ما کسبتم او تاسو دپارا کارآمد با ستاسو عملی ولا تسألون عما كانوا يعملون تاسو نه به تیر شو خلکو د عمل تپوس نه کی دی خو ګوري کله قیامت کې خدای ته وایم چې یا الله وہی بت پرستی دین احمد میں کہیں آئی نہیں اول دا شعر وورا
वही बुत परस्ती दीन अहमद में कहीं आई नहीं, इसलिए तस्वीर जानान हमने खिंचवाई नहीं। ये ना बस जोड़ का वक्त पला डी मूंग ना बाबा क़यामत के दा तपूस न कीगी कि इमाम हुसैन सा अमल करे, अबू बकर सा अमल करे, सुनियान उन्हें बदा तपूस की मूंग न बदा तपूस की कि ता सकड़ी कुरान गो रही दादा दर तसुमरा या तू न होए वो ख्याल में न राजी की पुरुषी कुरान गो रही कि अतामुरून अन्नासा बिलबिर्र, अतामुरून अन्नासा बिलबिर्र व तंसौना अनफुसकुम व अंतुम ततलूना अलकिताब अफला ताकिलून। नोरो खल्को तवे कि दाकार देर खदे और जान दी हेर दे, जान दी हेर दे व अंतुम ततलूना अलकिताब और किताबम लोले पतम दरता अफला ताकिलून। न तासु अकल न कवल। सुना शिया हजरत उसमें प्रेदई चीज इमाम बाड़ी तौर से मतलब हाँ प्रेदई नहीं उस इमाम बाड़े तो अंदर तकरीर पर के को मादी मुड़ी वाह उरई ज़बी तवाम चरा ज़ही पर और वाले बखबरी को स्तासो ज़मून द जंग सदी द दलाइलो खबरी बको जंग पर किचार ऐसे खबरों की वाई गना जिदा शियागान कोई गई जितासो कमी सुबह से जान वही दस्तासो मुलियान वाली कमी से मुबास नदी में मेगांगी कमीज तो उसके लिए निकालना बुरा है जिसके मम्मे कसम पकड़े दे मुआ तो साबित कई चपदी सीधा वालों बस जन्नत तलाश तासु कमी सुबह से जोर सर पर तुगम हुआ खुदा तो गो रही द खुदा गलो औरजी तो गो रही तिल का उम्मतुल तासु सरा ओ द पाकिस्तान हुक्मरान तबके तासु सरद शिया द सुनी जंग झगड़े ख्याल दे मां सरद हिंदुस्तान द वाजपेयी खंजीर ख्याल दे मां सरद वाजपेयी दल ख्याल दे कि पकुरसई के पासे देम निशी ननागा पर जरगुन मुसलमानान लग्या दे पर हिंदुस्तान के वजनी तासु सरा द कुआटाए द जलसे द पुरमन खत में दो ख्याल दे मां सरद सदर बुश ख्याल दे कि पटोला दुनिया द फिरौनियत दावा कई लग्या दे